كم تمسيوز خبركم تعزبتين لو مش استرالو زينا وشت هاجرن وصان حيزنا قريبنا لنا أقرب زينا سامسون هايليه فلما كندي نتبت الزينا بريزيدنت إسياس أفورقي أبي إرتراع عودة نزق برزلو لوخ سعودية تقبلوا الزراريبهم أمبر منستر هابت بحري زوبا سمينا وكيه بحري طلب برد قهبت عسى نمم لا يسرح اللهم أبعد غيح بتبقصوكم وفراتات لمعات السلاسل اللهم أب نيجيريا تجأو يوم تصنحوا 4 كلتين سباته ناس أترغيهم أب ميانمار بستوى العقيجة عقرقرن بوحدو 10 شمونت سبات تقاتلهم أب أنتاركتيكا أب إمبابرد أب كلته تجميعهم بريزيدنت إسياس أفورقي أب إرتراع عودة نزق برزلو لأخ نقسنة سعود عرب لومي 20 شمونت اللكاتيت أب عدها اللو تقبلوا الزراريبهم زي نسلسة معالتات عودة نزق برزلو 10 آبالات الزحا أوفر لأخ سعودية بمسرتي ب 20 شدشتن تريك لتشحن 20 حدن أو كتما رياض أب استخيده نايفلما أخيبا حبراوي منستراوي بيت مخري إيرتران سعوديان استبزحه ناي متحوبار سممع زقوميم ازل أخزي سلسته نؤس أكالات مالت بوليتيكاون دبلوماسياون قطباون لمعاتاون كمون ستاون مكل خالاون زحاوب خالاون باب إيرترا أب صنحلو لمعتاو مدبات كبتصح بزلو مدب مسرت لومي أب ساعات دحر قطري أب زوبا دوبب عدت كجبرن كله أب زقصل معالتات زوبا سمينا وقح بحري كبتصحيهم أمبر منستري هابت بحري زوبا سمينا وقح بحري طلب برد قهفت عسى نمملا بزكايدو زلو تصعري 76 مئتاويت كشفن بقيعو 5 لقليصهم وكيل يرينا محاربلاي نزدالو تصبصاب يوناس ابراهام كقربايو ጨንፈር ሚኒስትር ሀብቴ ባህሪ ዞባ ሰሜናዊ ቀሕ ባህሪ ጠለብ በረድ ኣብ ገማገም ባህርን ደሴታትን ንኡስ ዞባታት ባፅዕ ፈሮ ገል ዓሎ እንዳህላክን ዝነጥፉ ገፈፍቲ ዓሳ ንምምላእ ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ገሊፆም ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ኣብ ዝመዳይ ዝብዝ ተገብረ ወፍሪ ሰለስተ በረድ ዘፍርያ ፋብሪካታት ብምትካለን መጠን ዝፈሪ በረድ ካብ 20 ሚታዊት ናብ 76 ሚታዊት ክብ ከም ዝበለ እዚ ድማ ኣብ መጠን ዝግፈፍ ዓሳን በቕዓቱን ዝምስገን ኣስተዋጽኦ ከም ዝገበረ ኣብቲ ጨንፈር ሓላፊ መፍረ በረድ ኣቶ ሓምድ እድሪስ ሓቢሮም ገፈፍቲ ዓሳ ጎንጎንቲ ካብ ልምዳዊ ናብ ዘበናዊ ኣገባብ ንምስግጋሮም ዝወሃቦም ስልጠናታትን ንጥፈታቶም ንምምዕባል በመልክዕ ለቃሕ ዝዕደሎም ሞተረታትን መክፈፍ ዓሳ ሰኪዕትን ዝገፍዎ ዓሳ ብቕዓቱን ደረጃውን ሓልዩ ናብ ዕዳጋታት ንምብጻሕ ቀረብ በረድ መሰረታዊ ምዃኑ ጠቐሰ ኣቶ ሓምድ ተበፂሑ ዘሎ ደረጃ ኣብ ምዕባል እትጽላት በቐሊል ዝጥመት ከም ዘይኮነ ኣብሪሆም ነቶም ገፈፍቲ ዓሳ እና ጠርነፍካ ብማሕበር ጌርካ ሓገዛት ክትህብ ከኣግድን ስለ ዝኾነ ሚኒስትሪ ነዚኦም ብማሕበር ወዲቦ ሓገዛት እናሃበ ይጸኒሑ ማለት እዩ ሕጂ ነቲ ተዳኺሙ ዝጸንሐ ምክፋፍ ዓሳ ንዑን ምብረባር እዩ ሕጂ ዘይኮነስ ዋዒ ገለ ሃሩር ስለ ዘሎ በረሲ ዓበ ኣገዳስነት ኣለዎ ካብዚ ተበጊሱ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ኣብ 2015 እዚአን ኣብዚያ ዘለዋ ሓደሽቲ ማሽናት ኣታኣታቲ ኣብዚ ዋደዚ ኣብዚ ዞባዳ ክልተ ማሽናት በረድየን ዘለዋ ሓንቲ ኣብዚ ኣብ ትሕትና ትመሓደር ማለት እዩ ኣብዚ ግቢ ሓንቲ ከዓ ኣብ ቲ ገራር ኮይና ኣብ ትሕቲ ኮርፖሬሽን ትመሓደር እያ ማለት እዩ
ሕጂ እዚ ምስቲ ናይ ምክፋፍ ዓሳ ትሪኣ ከለኻ እኩል ስለ ዘይኮነ ኣብዚ ሓፀረ ሚኒስትሪ ወዲቡ ሓንቲ ሓዳሽ ማሽን ከም ትመጽእ መደብ ተታሒዙሎ ማለት እዩ ገፈፍቲ ዓሳ ብዓቕምን መሳርሒታትን ንምምዕባል ብዝትግበር ዘሎ መደባት ኣብ ዝሓለፈ ዓመት ብሓውሲ ኢንዳስትርያውን ልምዳውን ኣገባብ 1700 ቶን ዓሳ ከም ተገፈ ምስ ዕብየት ዝግፈፍ ዓሳታት ድማ ቀረብ በረድ ምዕባይ ወሳኒ ስለ ዝኾነ ሚኒስትር ሃብቲ ባሕሪ ኣብ ቀረባ መጻኢ ክልተ ፋብሪካታት ክተክል መደብ ከም ዘለዎ ብምሕባር ኣብዚ እዋን እዚ ንገፈፍቲ ዓሳ ንምትብባዕ ተባሂሉ 1 ኪሎ ጥሑን በረድ ብሓደ ናቕፋን 20 ሳንቲምን ይሽየጥ ከም ዘሎ ገሊጾም ገፈፍቲ ዓሳ ብግድኦም ሚኒስትር ሃብቲ ባሕሪ ዝጸንሖም ሕፅረታት ንምምላእ ዝገብሮ ዘሎ ደገፈን ናይ ልቓሕ ዕድላትን ንጥፈታቶም ከማዕብሉ ከም ዝሓገዞም ብምጥቃስ ጠለባት ዕዳጋ ኣብ ምምላእን መነባብሮኦም ኣብ ምምሕያሽን ርኡይ ውፅኢት ረኺቦምሉ ከም ዘለው ኣረጋጊጾም ሚኒስትር ሃብቲ ባሕሪ ካብ 1994 ክሳብ 2016 ክሳብ ኣብ ሕረት ሳፒራ መሰጎሎ ዙላ ኢግላን ኣውህነን ብተበግሶ ከም ወፈራታት ልምዓት ይሰላሰላሎም ኣካያዲ ስራሕቲ ንኡስ ዞባ ኣቶ ኪሮስ ገብረ ማሕቲ ኣናስ ጎደም ብወገኑ ኣብ ሰሙን ክልተ ግዜ ብዝሰላሰል ዘሎ ወፈራ መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርቲ ደቂ ዘርእሰናይ ቀጽሪ ይስራሓላ ከም ዘሎ ሓቢሮም ህዝቢ ምምሕዳር ከባቢ ሕረት ንዝወሰዶ ስጉምቲ ዘመጎሰ ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ መምህር ልኡል መሓር ድማ ህላው ቀጽሪ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ልዑል ኣስተዋጽኦ ከም ዘለዎ ብሪሆም ኣብ ምምሕዳራት ከባቢ ሕረት እትርከብ ናይ መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርቲ ደቂ ዘርእሰናይ ኣብቲ ከባቢ ንዝርከባ 11 ዓድታት ኣገልግሎት ትህብ ኣብ ንኡስ ዞባ ዓበት ገማግም ሩባ ሞጋዕ ኣሕምልትን ፍረታትን ብምልማዕ ህይወቶም ዝመርሑ ልዕሊ 100 ሓረስቶት ኣለዉ ኣብዚ ከባቢ ኣብ ልምዓት ጀራዲን ዝነጥፋ ዘለዋ ኣብነታውያን ደቂ ኣንስትዮ ድማ ርቡሕ ምህርቲ ክሓፍሳ ከም ዝበቕዓ ገሊፀን ንፀብጻብ ወኪል ኤሪና መሓር በላይ ፍርቱና ዓንዶም ልዕሊ 10 ዓመታት ኣብ ልምዓት ጀራዲን ዝነጠፋ ደቂ ኣንስትዮን ብዘዋህለልኦ ተመክሮ ንሃብታም ትሕዝቶ ጸጋታት ማይን መሬትን ብግቡእ ሰላስ ተጠቕማሉ ወጻኢታትን ሸፊነን ንዝዓበየ ስራሕ ከማዕድዋ ዘተባብዐን እቶት ኣብ ዝሓፍሳሉ ደረጃ ከም ዝበጽሓ ገሊጸን ድሮ ካብ ልምዓት ኣሕምልቲ ናብ ፍረታት ተሰጋጊረን ኣብዚ እዋን እዚ ብርክት ዝበለ ናይ ፍረታትን ተምርናት ክልቲ የልምዓ ከም ዘለዋ ብምጥቃስ ድማ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንኡስ ዞባ ኣፋዓበት ኣብ ቀረብ መሰረታዊ ጠለባት ክትሓጋገዘን ተላብየን እቲ ናብነታውያን ልምዓቲ ጥሪት ብምስባሕ ተወሳኺ ኣታዊ ንምኽዕባት እውን ይሰርሓ ከም ዘለዋ ብምሕባር ስርሐን ንምምዕባል ምክትታልን ደገፍን ክኢላታት ሕርሻ ከይፍለየን ተማሕፂነን ኣመሓዳር ምምሕዳር ከባቢ ቃምጨዋን ኣካያን ደገፍ ዝምልከተን ኣካላት ከይፍለየን ተላብዮም ኣብ ገማጉም ሩባ ሞጋዕ ልዕሊ 120 ሓረስቶት ብልምዓት ኣሕምልትን ፍረታትን ህይወቶም ከም ዝመርሑ ወኪል ኤሪና ሓቢሮም ፍረታት ኤሪና ኮቶ ይርከበሎም ንተራ ከባቢያውን ውልቃውን ጽሬታ ኣብ ምሕላው ጥዕና ብሓፈሻ ምግታእ ተመሓላለፍቲ ሕማማት ድማ ፍላይ ዝጠቐሱ ሓላፊ ክፍሊ ህጹጽ ረድኤት ዶክተር ሃብተስላሴ እዮብን ሓኪም ውሽጣዊ ሕማማት ዶክተር አቤል ሃብቶምን ب27 ለካቲት ዝተኻየደ ወፈራ ካብ ዝተበገሰ ምዃኑ ኣረድዮም ንሳቶም ኣስዒቦም ኣብቲ ሆስፒታል ብሓፈሻ ሕሙማት ኣብ ዝሕከሙሉን ዝድቅሱሉን ክፍልታት ድማ ፍላይ ጻዕቂ ተገልገልቲ ስለ ዘሎ ጽሬቱ ምውሓስ ኣገዳሲ ስለ ዝኾነ ሞያውያን ሰሙናዊ ወፈራታት ከም ዘካይዱ ገሊጾም ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ናይቲ ሆስፒታል ኣቶ ተኽሊ ማርያም ኣማረ ብወገኑ እቲ ዝካየድ ወፈራታት መቐጸልታ ናይቲ ብማዕከናት ዜና ቀጻል ጎስጓስ ዝካየደሉ መደብ ጽሬት ከም ዝኾነ ብምሕባር ውጽኢቱ ኣድማዒ ምዃኑ ኣብሪሆም
كبرات تعزبتنا زسعب أهقراو زيناي مكتالكم تقتلوا دقيبنا بخبر نعدم زحلف سمون كاب مأكل شنخ نيجيريا استجويو 42 سبات مال 27 لكاتيت ناس أخم التلقو مع كنات زينا نسمز تهاجر بمتقاساك آليحن نملقاتهم جهوتات بزعبا استخفله مبادلتي زقلت حبريتا كوانت زيله من قصة نيجيريا مستمشويتك الزرارب كم زقني قنا تحبيرهم إذن يملقا سقمتي كلتا معالتات دحرتي آب سميناو كفال نيجيريا زتخايدج أو ياسلست بيتدك أنستيوتو مهاري السعب زلهم مننتهم بزي تفلت عطوات زتج أويو 53 نيجيريا ويان زحلفوا 4 معالتات كم زوت يذكر ابتا معراب افريقاوي تهاجر غنزب نمركاب بعطوات زغبر چويا ان حيله يمصخم زلو ناي قربات عزبتي تقسم ازي بفلاي ابل عده مهارو زفصم زلو تدغاغام تريوتات اب منغستن حزب نيجيريا صاطي فطيرو خم زلو تغليصم اب ميانمار فلما يزور حزي مس زستخايد علوات تححيزو لومي 28 لكاتيت بستولع قچتن عقرقرن بوحدو 18 سبات كمتقاتلو مع كنا زينا قاليحن تتقچت ابالات بوليس صتان سلفنياتات ناي تقاوم سلفي كقارص دحر زوسدو غونصاو سغمتي كمتولع زغلصو ناي قربات عزبتي 10 تات كم زوصلو ارديوم تتاو نتخونتات مريسو كغاددو كم زخلي زمات امريكا تركبن حيال هاجرات اب تعلوا ايد كم زنبرم اب لعلي زتطقسو سمزم كلخال ميانمار اجدا يصنع خمزلو يفلط روسيان تشاينان اتو غداي ميانمار طراي كم زملكت بمحبار قداماو متتاو يقاوما مهلاونون يغلص اب انتاركتيكا تمالي 27 لكاتيت عبي امبابرد اب كلته كمتجمعه كابت خبابي استفنو زينا رديوم طنقنايتي اب شحن 270 كيلومتر زسبحاتو كمرا زقاط مخستت كلماو ممزبال استمقوم وساخه مخانو كيلاتات اكبابي قصوم اتي امبابرد قدمي 10 عامتات كنقع خم جمره صبصبات اكبابي طقسوم اب انتاركتيكا مجمع كمراتات برد خصت ازناي فلما كم زي كونه زملكوت صبصبات اتي تدغاغام تريوتات نسعبينات كلماوي ممزبال زملكت كم زخونه ينصرم بسنكي عالماوي وعي مكات كمراتات برد ان وسخه يمص سلازلو كفطر بزخيل برتع لقلق سبعاون نواتاون كساراتات كسعب تخولتات كم زلو باغو كمت صنيحيوم ناي موداتا زينام هاجرات كلماو ممزبال نمغتا زعاتو مبصعاتات نمتغبار بعتبي نطفا سلازيلوا متن نايتوم ناب اير زتفو بكلت بازات اب قربا عامتات بعصفي كيزايد ودو حبرات هاجرات سغاتو غليصوم غلا هاجرات كلماو ممزبال نمغتا امامون كمزي اقربا زغلصت ودب اتخبت صحته وطين زلشتو اب اوان كسمر زلو تخولو صبيب مخانو ارديوم بمسرتي اب 2015 اب باريس استبصح سممع كلماو لوطي متن ناب اير زتفو بكلت غازات بفرقي بمغدال غمغام متن مقوت عالمنا كاب 1.5 ديغري سنتيغريد كيحلف نمعغاتيوم انت هونه غنا نتغبارتي سممع بعتب يسرح سلازيلي متن مقوت عالم ان زايد يمصخم زلو از دما كبير واغا زخفل مخانو كيلاتات اكبابيه طنقوم ابسفلاليه كبابيتات عالمنا زخصت زلو حدغاتات بارع طنقو موسخ متن مقوت مخانيو زحبر ناي لوم مشت زينة تفتصيمو زي خبركم تعزبتي برخليتم